Alors, احنا خرجنا, on va réessayer. Hop là. Donc Ali, envoie-moi une demande. Voilà, top. Ali, la demande. Allez, on attend. Allah, تختم دابا. مازال. Waouh, ouais, C'est bizarre. merde, mince. بلاتي je change de بلاتي je vais changer de téléphone première. Ok. Ali, Ouais. بلاتي, tu sais quoi? قول إلا كان تيجا حداك غير نعيط ليه غير يشوف سي سي لو بروبليم جاي مني ولا زعما لا من. بلاتي انا je change de téléphone نشوف واش المشكل من انستغرام ولا من التليفون دو يلا سكوند. vas-y. Bon, on va essayer de voir wesh le problème جاي مني ولا منه. Vous savez quoi? Wesh نتوما, je m'y connais pas du tout d'abord fait le moment. Wesh le مشكل il vient de mon compte Instagram ou là منه? Est-ce que c'est moi qui devrais quitter Instagram ou là c'est Ali? Donc vous le dire. Yassine, khoya, tout le monde me demande de faire un live avec toi. Je sais que c'est pas trop ton délire, mais il est chinard. J'ai que l'envie. Avec grand plaisir, mon frère. Tu vois, je sais que ça. Me voilà. Allah. ولك علي يا تبلك تخلعنا علي. بالك فلو. وتخلعنا قلنا ويلي علي ما يبانش. بالك مزيان سي بون. Impeccable. دابا Ali, مزيان. tu sais quoi? حبيبي. J'ai اه enregistré les deux lives. اها. Quand je trouve الناس qui commentent, j'ai vu des commentaires sur la vidéo. Sauf que ما كنلقاش le live في ma page. سي بيزار. Mais il est pas fait le مشى. Je sais pas. Ou quand tu l'enregistres كيبقى عندك في التليفون ولا ما كيبقاش؟ Là, d'abord, je pense, là, Anna, j'ai pas l'enregistrement de la vidéo, ça m'a indiqué. Mais en fait, il est مشجل في l'IGTV, c'est-à-dire que غادي يبقى شحال ما بغيت. Le problème, c'est que ما كنلقاش. فاش كندخل ma page Instagram, كندير زعما actualiser, كنلقى ma dernière photo. وفي les ماشي مشكل. notifications, في les المشكل شي نهار notifications غادي كنلقى شي لايف واحد اخر. لا كاين غير خصني نلقاه فين هو. خليه تنساليو وشوف. Ah, t'inquiète. Ouais, je pense. Ah, en fait, voilà, يلا كتبوا لي قال لك يبقى في Insta TV ماشي في les posts. سي صح خصك تدخل انستا تي في. Ok, d'accord. Ah, ben excellent alors. C'est une très très bonne chose, Adla Ibadi. بغيتي انا نقول لك. Ah, tiens, اللي صحاب الريزو. Ah, قال لك c'est une nouvelle mise à jour d'Instagram. Ok, nice, cool. Donc en fait, شنو كيبقى في Instagram TV زعما ما باج وكيبقى في Explorer ما ها فهمتش. ما نورمالمون هما هادو سي بون كاينين. Ah, ok, impeccable. سي Impeccable, جوست c'est bon. الا تدخل فيهم. ها هو كاينه حتى شي وحده كاينه حتى شي وحده في البروفيل. كاينه في هاد profil. الخراب هاد الخراب دايرت في البروفيل. Ok, d'accord. Ok, ça marche. Donc غادي نخليها واحد 2 jours. Il a كانت في البروفيل, je vais essayer de la mettre في Instagram TV. Donc عارف les couleurs والمسائل. Ok. فين علاش درت كنا لك هذا؟ انا نبارلي بكم. جدك الله يرحمه دوينا على الخير. قلت لك الواحد شوف. الواحد كيقول لك دير الخير ونساه. وانا هذا الشيء عرفته مع مون غران بير ومازال حد الان عايشه. يعني ان دي فوا كنتلاقى مع شي واحد وكنقول ليه فلان ولا ما فلان عرفتي كيقول عقلت واحد النهار فاش باسكو كنقول لك واحد القضيه. الناس quand tu quand ils vivent une expérience avec toi كيعقلوا عليك حياتك حياتهم كامله. ça les marque. tu as compris. Mm. كيبقى عاقل عليك كيبقى عاقل على عاقل على داكشي اللي درتي معاه. اي دونك مازال دابا حد الان كنعيش هذه القضيه. اي والله الله يرحمه والله يوسع عليه في هذا النهار وندعيو ليه برحمه. الله باسكو يرحمه الله. سي غراس ا لوي سي غراس ا لوي كو انا اليوم بحال هكا. هذه لا كيسيون اللي سولتيني ياك. انا كل ما كانش هو في حياتي ما غنكونش انا بحال هكا. نقدر نكون قل من هكا كم نقدر نكون حسن من هكا ولكن حسن من هكا جو بونس با. باسكو اللي غنتلاقى شي واحد بحالو ولا حسن منو
قليله حيت Donc, حيت هو حيت هو علم راسو وعلم الناس اللي معاه ما كانش كيكتفي براسو حيت كون كان كيكتفي براسو شحال من حاجه ما يديرهاش هو كان كيكتفي براسو واهم حاجه عنده كان هو البيرسونيل ديالو ما تهضرش مع البيرسونيل شتي الناس اللي خدامين عنده ما تهضرش عليهم امبوسيبل دي فوا كاع في دي مارياج في شي حاجه بحال هكا شي كليونت كتبغي تفهم على شي واحد في البيرسونيل اللي انترفيان هو donc Ali, تهضرش ليا بحال هكا لا انا نجمع حوايجي وغنمشي بحالي ما تهضرش ليا على الناس ديالي ton plus grand exemple dans la vie, اه سي لوي اه وي بيان Khalek, سور هو le livre. زعما من غير genre quand je parle de livre, le livre de la زعما اه وي بيان فهمتي. سور شوف الله يرحمه. انا لي زيكزامبل اللي عندي dans ma vie وتبعتهم سي دي بيرسون دو ما فامي كاين مون غران بير en premier lieu كاين مي زونكل كيف ما قلت لك كل واحد خليت من عنده شي لعيبه كاينين لي بارون بيان سور وكاين ان دو مي زونكل واحد فيهم انا كنتعلم منهم كاملين جو لي ريسبكت توس ولكن واحد فيهم سي محمد il est devenu l'oncle ami c'est devenu un ami avec le temps هو اللي علمني لو ميتي هو اللي عطاني لي ريسبونسابيلتي هو اللي تعلمت معاه كل شيء ملي كنت كنقول لك قبيله كنجلس وكنتعلم سيتي معاه هو اي حاجه كان كيقولها الا هو كنقيدها Alors, je اي sais ce que tu parles de. اكزاكتومون راك حسيتي بها وعرفتيها واحد الوقيته ولات عندي معاه واحد العلاقه ديال لامي ومني ولات ديك العلاقه ديال لامي مع العلاقه ديال الخدمه زدنا بجوج ولا كيتشاور معايا في دي تروك انا كنتشاور معاه في دي تروك فهمتي دونك اون ا رونفورسي داك لو ليان ديالنا ما بقاش غير داك اونكل كيعلم وداك الشيء دونك انا بور موا سي مون مونتور سي مون بروفيسور سي لامي سي celui qui m'a appris le métier اي انا في الاول ملي كنت كنجلس حداه سيتي فهمتي كنبقى غير حال فمي تبارك الله على ستيل ديزي كومون il avait créé كان شتي قبل ما تبدا لا 3 دي عرفتي لا 3 دي لي زيماج 3 دي وداك الشيء هو كان كيدير لا 3 دي ولكن باش كيديرها بورقه وستيل اي دايوغ ديك القضيه خديتها من عنده انا مازال كنديرها حتى الان صافي ديك كيكون كيهضر على شي مع شي كليان الا لو كليون قال ليه انا ما فهمتش كيحط ورقه كيحط ستيلو وكيرسم ليه لو تروك ديك الساعه قالت لك كيرسم ليه غيتا قالت لك واحد غيتا سليم. Est-ce que c'est avec lui que tu as fait l'interview le 360? C'est pas lui non en non fait. non non Alex c'est mon cousin Ouais, et donc اي حاجه تعلمتها منه كان كياخذ ورقه وستيلو كيرسم شي حاجه لو كليون كيبقى غير كيشوف انا جو مسوي دي الطريقه زوينه دونك بدا كيعلمني يقول لي هو ديجا سي ان ارتيست في عقلو سي ان ارتيست اي تو سي في هذا لو دومين ديالنا كون تو ارتيست كتعطيه et c'est aussi grâce à lui et je le remercie énormément et je ne cesserai jamais de le remercier على داكشي اللي علمني mentor ami professeur اي سينونيم لقيتيه ديال هادو زيدو معاك et il était très convaincant ملي كيجلس مع ان كليون il était très convaincant علاش باسكو هو il était convaincu de la chose هادي اللي قلت لك توتالير هو كان تيلمون مقتنع بشي حاجه ملي كيجلس مع ان كليون كسا سوا في لو كوميرسيال في لو ديزاين الا بغى يبيع لك شي حاجه غيبيعها لك Il persuade bien. كان فهمتي واعر il est toujours d'ailleurs il est toujours تبارك الله. الله يعمرها. مازال حد الان انايا ملي كنحتاج شي حاجه كنعيط ليه مازال اليوم. كتسمعني قلت لك مازال انا دو نو جور بحال دابا Ouais. Ali, واه Ali, justement, مزيان que tu me parles de هادشي باش نجيب واحد لا كيسيون اللي سولوك الناس. اها كدوي لي دابا على لو ديسان. علي دابا هنا جو بونس كو كاينين شي ناس كيتفرجوا فينا وانفان جيسبر الا كانوا tu es une sorte d'inspiration في لو موند ليفينمونسيال. دابا شي واحد اللي بادي ليفينمونسيال ولا شي واحد اللي يبغي يدير شنو هما لي كاليتي روكيز سيتادير لي كاليتي اللي خص يكونوا عندك باش دير هاد الخدمه هادي. ويدينغ بلانر الخدمه هي ويدينغ بلانر. باش دير ce que je fais انا je ne suis pas wedding planner je suis passé par une phase de wedding planning
انا غنفسر لك وغنرجع لك داكشي اللي بديت به tout à l'heure باسكو انا كلشي عندي il est lié مم. كل حاجه شاده في حاجه شاده في حاجه. مم. Et pour comprendre le Ali d'aujourd'hui, il faut comprendre les étapes اللي داز منهم Ali et les passions de Ali. مم. Ali, اش قلت لك في الاول, c'est un passionné. Le rêve d'Ali, c'était quoi? l'architecture. هادشي L'architecture. دابا بحال كاز في قسم. نسيتيني. باش نعرفك واش شديتي الدرس ولا ما شديتيش الدرس. لا وخلعتيني. Le rêve d'Ali, انا الاولاني, c'était de devenir architecte. Yak, c'était un rêve d'un jeune qui voyait ce qui se passait à l'étranger, qui ajbouni les édifices, qui ajbouni les tours, qui ajbouni. À un moment donné, j'ai tenu une passion liée à l'événementiel et l'organisation des événements. Avec la passion, il y avait le traiteur aussi. Donc, un est le métier que je fais maintenant. Je suis architecte d'événementiel. J'ai relié mon métier de rêve avec ma passion de rêve et j'ai créé un métier d'IELI. Ça veut dire que ça veut dire que même le cursus d'IEL باش تقرا, c'est un cursus d'IELI. Les diplômes, chauffe, ce que je te dis maintenant, ce n'est ni un titre, ni un diplôme. Tu vois, c'est moi. C'est moi et c'est ce que je fais. C'est mes passions avec mon métier de rêve et j'ai créé un métier d'IELI. À la sauce Ali Rhal. Mais pour faire ça, parce que tu connais le traiteur, le wedding planner, tu vois, l'agence, pour créer ton propre métier. Donc, je suis architecte d'événementiel. Un je ne fais pas des mariages, tout simplement. Moi, je crée une expérience. Je crois et j'estime que chaque client, comme il a une empreinte d'IELO, un événement d'IELO. Le copier-coller, ما عمرك ما غتلقاه عندي. ما عمرك ما غتلقى ان مارياج كيشبه الاخر. ما عمرك ما غتلقى ان انيفرسير كيشبه الاخر. ما عمرك ما غتلقى ان ايفينمون كيشبه الاخر. chaque client عنده لومبرينت ديالو في المارياج ديالو. ما كاينش عندي هذا المارياج كيشبه لهذا ولا هذا المارياج كيشبه لهذا وهذا المارياج كيشبه لهذا. Comme chaque marié est unique, comme chaque couple est unique, chaque mariage est unique. Chaque mariage est unique parce que le mariage doit être unique. علاش؟ parce que كاينين دابا دي جون كنعرفهم كنهضر معاهم ملي كيتفكر لو مارياج ديالو كيرتاح عرفتي كيعجبو الحال ملي كيتفكر ديك الاكسبيريونس اللي دوز. دونك داك ouais كنسمعك. Donc ce que je fais c'est que je suis un architecte d'événementiel. Je crée une architecture, une expérience architecturale. Ouais. Troll. Tu vas le bride les cocos. لا de toute façon Ouais, كاينه غير bonne surprise. بلاتي 2 secondes. شميتو باش يسلم عليك. عمر عجبتوني تبي تنتري تسمع تيتيني كنسمع اللايف. تسمع اللايف. وحشنا العراس اخويا جبت لي الجوع بالسطيره اخويا يا ما دابا بالكمامه كيفاش كتكتب بالسطيره وحق الله وشوف وبلا كمامه ما ضغطاش. ماني فيك والله الا برافو عليكم كنتريني كنسمع اللايف ما سولتيش شكون اللي قرا عليه. شوف كنجي ايتاب باغ ايتاب هو كنجي دابا وسولو واش شكون اللي قرا عليه. راكم ما كانش قري على ما كاين اركيتكتور مونستير. يلا برافو عليكم سلام ميم لوف يو. عرفتي عالي دابا مع بنتي بحال هكا عرفتي مع العافيت عرفتي شحال كتشابوا بحال والله بزاف دابا. سي نورمال خويا ما شبهش ليا خويا شكون اللي غيشبه ليا والله العظيم. الوغ اش كنت كنقول لك قلت لك دونك chaque mariage chaque client عنده لومبرينت ديالو. انا بور موا انا جيستيم كو لو مارياج بيرسون كيكونوا كيتشابهوا. سي بور سا
que je dois m'entretenir, personnellement. Je dois m'entretenir avec chaque client. Le client ديالي كنجلس معاه واول حاجه كندير هي انني ما كنهضرش كنسمع جيكوت علاش حيت ملي كيكون شي واحد كيهضر على العرس ديالو ولا كيفاش كيتمنى العرس ديالو ولا شنو بغا داكشي كيخرج من القلب دونك انا اش كندير كناخذ داكشي اللي خرج من القلب وكنقادو وكنحطو ليه هو اون ريال هو لو كليون ديالي il doit vivre من غير لي جون كي سون انفيتي هو il doit vivre une expérience ما كيجيش باش ياكل ما كيجيش باش يشطح انا ملي كيجي pour une expérience l'expérience elle est architecturale elle est gastronomique elle est كلشي parce qu'il faut savoir c'est que le domaine ديالنا حنا فيه بزاف ديال الحوايج باش دير لو دومين ديالنا et c'est la question اللي انت جايبني ليها خاصك بزاف ديال لي كومبيتونس دوك لي كومبيتونس كاينين اللي كيكونوا فيك وكاينين اللي كتصوب مع ليكسبيريونس اللي كتصوب في لو تيران فهمتيني ولا لا Ouais, j'ai compris. La première c'est la patience le métier ديالنا الا ما عندكش فيه الصبر ما تخدم Quelqu'un m'a demandé le diplôme, j'ai un BBA en hospitality management hôtelier. قلت لك الا ما عندكش الصبر ما تخدمش علاش اول حاجه هي ان الصبر خص يكون عندك مع لو كليون خصو يكون عندك مع لي زاليا داكشي اللي كيوقع لك شي حاجه ما وصلاتش شي حاجه تعطلات شي حاجه هادي خص تكون زين حيت انت سي تو ستريس انت زين وا ليكسبيريونس tu vois c'est parce que انت لك علاش بونس من نهار وانا كنعرفك وانت تو ترونكيل ما فيك صداع ما فيك مشاكل ذلك من فضل ربي غير اللي بغيت نقول لك سي كو انت الا ما كنتيش زين et tu as commencé à stresser imagine دابا انت tu es un client وانا جو عالي اكسلون فاش تسالي هادشي شوف سيمو بناني صاحبنا قال لك il y a énormément de concurrence est-ce que vous arrivez toujours à sortir votre épingle du jeu baba Ali alors pour la concurrence je t'explique au Maroc les métiers sont catégorisés moi j'estime que je n'ai pas de concurrent parce que les métiers de l'événementiel ils sont catégorisés dans le sens كتلقى واحد غير décorateur كتلقى واحد غير traiteur كتلقى واحد غير wedding planner كتلقى واحد غير chef cuisinier mais il fait ça كتلقى واحد agence d'événementiel mais ما كتلقاش شي واحد اللي كيدير كلشي اسمح لي علي سيمون قال لك c'était une affirmation c'était pas une question merci beaucoup mais moi j'ai répondu فهمتيني ولا لا donc en termes de concurrence je dis que non mais je respecte tous les métiers d'ailleurs la plupart c'est des amis à moi que ce soit les confrères les concurrents d'Ekchi je les respecte et حسن عوان كل واحد في هذه الخدمه surtout دابا في هذه لا بيريود سي الخدمه اللي واكله لو بلوس الدق باسكو لي تريتور الله يعاونهم والله يعاون الجميع باسكو في هذه الوقيته هذه صعيبه مع هذا لو كونفينمون ومع الناس اللي خدامين عندهم وخصهم يخلصوهم وخصهم تو فوا سي ديفيسيل سورتو كي فيزيبيليتي على ليفينمونسيال في المغرب شي حاجه تقدر تقولها لينا بور لانستون اللي قال لك عنده اون فيزيبيليتي كذب عليك tu as compris il y a quelqu'un qui m'a dit Brice c'est un concurrent non personne mais je ne vois pas de concurrent dans le déjà on va partir d'un principe simple les amis c'est peut-être dans un secteur oui mais pas dans la globalité déjà on va partir d'un principe simple c'est que Ali il vient de nous dire qu'il est architecte de mariage d'événementiel déjà le mot et le nom ما عمرني ما سمعته انا في حياتي et je pense que personne ne l'a jamais dit parce que c'est un truc je pense que c'est la sauce Ali que tu viens d'inventer exactement en fait c'est la base non Kina tu vas trouver des gens qui font de l'architecte événementiel des trucs pareils mais pas بالمعنى ou l'explication اللي عطيتك انا et déjà parce que c'est le fruit d'une passion
un métier de rêve. Tu vois, je m'attends bjouj et j'ai créé mon propre métier. Et ça, c'est un message pour dire que chaque personne est unique. ماشي حيت هذا إلي بيلوت حتى أنا نقدر نولي، حتى أنا بغيت نولي بيلوت. ماشي حيت هذا إلي ويدين بلانر حتى أنا بغيت نولي ويدين بلانر. Moi, ce que je fais, c'est que je passe par les étapes. J'étudie, j'analyse et je crée mon propre truc. Et هاد القضية كلشي يقدر يدير. Il faut un petit sens ديال l'analyse. Et le petit sens ديال l'analyse كيجي مع le temps وكيجي مع l'expérience. Très bien. Tu as compris ou pas? J'ai très bien compris. Donc, les amis, maintenant, vous êtes tous unis. كل واحد وكيف داير. Et on en avait aussi. وغنعطيك واحد لا فراز اللي انا كنقولها وكتعجبني وغتعقل عليها مزيان. Ce que je fais, je marie l'éthique à l'esthétique. عقل على هاد لا فراز. زوينة. L'éthique. Je marie l'éthique à l'esthétique. في خدمتي خصني ليتيك، الاخلاق، لا مورال، اي حاجه غنديرها الا خصها تكون بالعقل، تكون بالاخلاق ديالها وتكون ايتيك، ما نخش على واحد دو كاري. دونك جو ماري l'éthique à l'esthétique, la perception, le beau, l'art. فهمتيني ولا لا؟ دونك جو ماري l'éthique à l'esthétique. عقل على هادي. En parlant justement d'éthique, الشيخ علي كي كنجيب لك لي كيسيون هكا بحال شي جورناليست. كلشي واجد. En parlant d'éthique, كان يسولوك واحد لا كيسيون mais là c'est personnel. C'est-à-dire Ali hors travail. Ali, quel est ton avis sur le mariage entre deux personnes différentes en termes de classe sociale? Je trouve que la question est insensée. Elle n'a pas de sens. C'est-à-dire, d'abord, tu as fait... J'ai fait deux tomes. La question, elle n'a pas de sens parce que ce qui relie un couple, ce n'est pas les classes sociales. C'est les sentiments. Et donc, pour moi, c'est une question qui n'a pas de sens. Classe sociale, tu connais là ou là, tu connais là, كلنا عند الله بحال بحال. لا فرق بين هذا وهذا. Justement, c'est أنا عزيز عليا parce que effectivement, quand tu vois le fond, il sort un petit peu justement de l'éthique, tu vois, et de tes valeurs. Alors, pourquoi est-ce que je te dis ça, Ali? Parce qu'aujourd'hui, on vit dans une société, je parle pas du Maroc, je parle d'une société mondiale, où la plupart des gens, généralement, après, on n'a pas de statistiques, on n'a pas de choses, font beaucoup de l'amalgame ou de l'erreur pour moi, parce que بزاف كيقول لك إلا ما كانش لاباس عليه، إلا ما كانش عنده شحال ما عندي، إلا ما كانش. Donc c'est bien aussi que tu dises ça parce qu'on est en train de transmettre des messages à ces gens qui sont peut-être plus jeunes. Mais pour moi, je trouve que la sociale ما عندها حتى شي علاقة. الله يرضي عليك، on est d'accord. شوف قال لك اللي زوجوا الله في السماء ما كاينش اللي فرقوا في الأرض. Exactement. دونك ما تقولش لي كلاس سوسيال هذا عنده هذا ما عندوش. C'est pas la classe sociale qui compte. Ali, d'abord, on sait que Rahal, c'est le numéro 1 au Maroc depuis plusieurs années. Où justement, avec la digitalisation, avec les réseaux sociaux. Pour t'expliquer, quand on dit Rahal, il y a le groupe Rahal. Je parle du groupe. Et il y a le Rahal maître traiteur. Parce que le groupe Rahal, c'est un groupe, une entité, qui fait plus de 20 entreprises dans différents secteurs. C'est parce que la plupart des gens, quand ils parlent de Rahal, pour eux, c'est le traiteur. Rahal, c'est un groupe. C'est pour ça que tout à l'heure, je parle de concurrence. Le groupe Rahal n'a pas de concurrence. Il est dans 5 ou les 6 secteurs. Tu vois, ça n'a rien à voir. Oui, j'ai compris. Je sais, effectivement, tu as bien fait. Donc, je pense qu'on va plus parler de c'est-à-dire que si tu me parles le traiteur, le côté traiteur, il y a des concurrents. Même si. D'accord. La globalité de la chose, personne ne fait ce que le groupe Rahal fait. D'accord. Donc en fait, Ali, باش نجيك لواحد la question اللي سولوك عاوتاني هادشي كله راه سي vos questions. Je répète des fois كنزيد شويه من عندي. Ali, justement, حنايا on sait que Rahal ça existe depuis des années et
alhamdoulilah, vous avez gardé l'équilibre, mais même la progression. D'abord, aujourd'hui, on fait face à un monde où il y a la digitalisation, il y a beaucoup de tout ce qui est Instagram, réseaux sociaux, nouvelles technologies. Il y avait une question que j'ai trouvée quand même très intéressante. Après, j'aimerais bien avoir ton avis. Gali, comment on peut aspirer la modernité en même temps garder ses principes? pour moi, كتسمعني؟ Oui, كنسمعك. Allô? Oui, كنسمعك. كتسمعني؟ Alors, قلت لك أنا pour moi, il n'y a pas de modernité sans principe. Ça se bloque, Omar. أنا كنسمعك. Tu Tu m'entends? m'entends? Ah, d'abord كنسمعك. Ouais, moi je t'entends. Alors, أنا مزيان. قلت لك أنا pour moi, il n'y a pas de modernité sans principe. Les principes et la modernité vont ensemble. Tu ne vas pas trouver quelqu'un اللي نجح وما كانش شاد في des principes ديالو. Un exemple, le Japon, la Chine, la Turquie. علاش هاد لي بيي قلعوا؟ علاش زادوا؟ سي با دي بيي فيك، سي دي بيي اللي شادين في لا كولتور ديالهم، سي دي بيي اللي شادين في لي برينسيپ ديالهم. علاش لو ماروك il avance aujourd'hui؟ حيت شاد في لا كولتور ديالو. خصنا حنا نعاونو، خصنا حنا لي جون نعاونو، باسكو les gens qui critiquent منهم بزاف، les gens qui disent comment faire منهم بزاف، ولكن كيفي ما كاينينش. الناس اللي كيديروا ما كاينينش، كلشي كيهضر. Et donc le Maroc avance grâce à ses principes. Et نعطيك واحد المثال، un arbre ياك، un arbre الا ما كانوش لي غاسين ديالو شادين مزيان واقفين وداك الاربر واقف على الصح، غيعطي لي فروي. Attends. Voilà la réponse à la question. Les racines ديالك هما كلشي. شديتي في لي راسين زدتي لقدام، ما شديتيش في لي راسين غتبقى غير كدور، غتبقى غير تالف. دونك انا بور موا لي برينسيپ لي فالور لي راسين ديالك خص الواحد يشد فيهم باش يزيد لقدام. C'est une très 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 bonne réponse. Ali, donc, كنحاولوا. non, c'est très, tu vois que là, bon, tu as de la répartie, tu as beaucoup de bonnes réponses, c'est bien, c'est une bonne chose. Ali, d'abord, on a نخرج على un petit peu le monde du mariage. En fait, donc Ali, aujourd'hui, الناس كيعرفوا Ali Rhal, wedding planner, كيعرفوا Ali Rhal aujourd'hui, architecte d'événementiel, qui fait de grands mariages, de grands événements, qui est jeune, qui est moderne, qui est beaucoup de choses. Il y a aussi عندك la passion des voyages. Ouais. عندك une autre passion, c'est la passion de la photographie. Exactement. Donc en fait, الناس اللي كيشوفوا, je sais pas واش عارفين, mais Ali était précurseur dans le monde des réseaux sociaux. Ali كان هو, انا نعقل à l'époque عندي انستغرام زعما حالو باسكو خصني نحلو, عندي شي 200 ولا 300 abonnés وغير صحابي, وعلي كانت عنده 11000 12000, وكان كيبان لينا ديك الساعات كنا كنقولوا واه علي هو لو بلو كوني اللي كاين في المغرب, كيعرف كلشي علي. aujourd'hui علي عندك l'équivalent, je pense, j'ai checké قبل, عندك واحد 140 000 abonnés ياك. Je pense واقيلا. اوكي, دونك علي اللي عنده 140 000 abonnés, وحنا عارفين بقل الناس كيتعرفوا انفلونسور. واش علي رحال السلامي est un influenceur ou il a rien à voir avec le monde de l'influence, ou c'est quoi? حيت influenceur c'est un grand mot, alors باش نتفاهموا مزيان. هادشي اللي بغيت نقول لك, باسكو déjà il faut définir c'est quoi un influenceur. Voilà. Okay. Ouais, voilà. Alors pour moi, premièrement, je ne me considère pas comme un influenceur. Je suis un jeune, je partage avec les gens parce que je trouve que les gens ki'jibhom ce que je fais. Et d'ailleurs, je reçois énormément de messages et je remercie tout le monde pour ça, parce que c'est grâce à eux que je publie à chaque fois qu'un khamam fi haja hadi wa hadi wa hadi. Mais je ne me considère pas comme un influenceur.
il faut d'abord définir c'est quoi un influenceur. Un influenceur, pour moi, c'est quelqu'un qui crée de la valeur. De nos jours, ولينا كنشوفوا بزاف ديال les influenceurs. Mais le problème, c'est que le but essentiel ديالهم, c'est les chiffres. شحال وصلت, شحال غنزيد. La plupart, c'est à but commercial. Moi, je respecte tous les métiers, dont ce métier. Mais c'est juste que je ne veux pas qu'un métier بحال هكا يكون purement commercial où il ne crée pas de valeur. Parce que si tu ne crées pas de valeur, ça sert à rien de faire ce que tu fais. فهمتيني ولا ما فهمتينيش؟ فهمتك. Et l'influence, انا غنعطيك l'influence كيفاش خصها تكون. Je ne me considère pas comme influenceur sur les réseaux sociaux, mais je suis un influenceur dans ce que je fais. علاش؟ Parce que j'estime que chaque personne d'entre nous doit être influenceur le rayon ديالها. Le petit rayon. ما تفوتش انت ما تفوتش غير الباب ديال الدار. انا j'influence mon petit frère, j'influence ma petite sœur, j'influence mes parents. الله يجعل البركة. Un père, il influence son fils, il influence sa femme avant de passer le syndic de l'immeuble, avant de passer je sais pas moi, le quartier, avant de passer la politique, la ville, avant d'influencer la ville, avant d'influencer le pays. Si chacun d'entre nous pouvait influencer le petit rayon d'yellow, Très. donc pour moi l'influence, c'est تبدا مع les proches ديالك. شحال من واحد دي فوا لي جون كي كريتيك كيجي عندي كيبدا يهضر لي على دي تروك اللي حنا البلاد حنا شنو كيديروا هذوك اللي الفوق حنا شنو هادي يا سيدي قابله ولدك واحد النهار قال لي لا شفتي التلفازه شتي هذاك شنو دار كيبدا يهضر على حيت البوليتيك ولا شي اش يا ولدي هادشي هو مجوج والد داك الولد عندك قابلتيه شو لا انفلونسي مقاد واش يقابل ولدك عاد باش يهضر لي انا على الناس اللي خدامه في فهمتيني ولا لا حيت شحال من واحد تو الموند كريتيك لا كريتيك سي لا شوز لا بلو فاسيل راه ساهله نجلس نربع انايا ونشعل التلفازه ونقول واش كيدير هذا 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 مي لا كيسيون هي كيسكو جي في موا فهمتي ولا لا انا جي انفلونسي كي فهمتيني ولا لا اي سي كوم سا كون بوغا افونسي انا جي انفلونس هذه الانفلونس هذا انا جي انفلونس هذا وغنزيدو ديك الساعه مجموعين. Je suis d'accord avec toi. D'ailleurs, je profite pour dire la phrase les mamans كتبغي تقولها كتفرج دابا فينا كتقول لك ديما la critique est aisée mais l'art est difficile. Exactement. Et moi Ali, je voulais dire une chose, je profite de Hachi parce que tu vois on est un petit peu dans le même cercle avec les réseaux sociaux. Où je veux dire une chose, c'est que un an, bzaf de nas qui gouloulia, ou que ce soit à la radio ou à la télé, qui gouloulia influenceur. J'ai jamais accepté qu'on me dise influenceur. Ouais. Comme tu dis, Ali, influenceur, c'est un mot qui est énorme. Et j'aimerais bien un jour faire justement un live sur ça. Bon, tu as pu dire ta réponse et je dis la mienne aussi. Je ne me considère pas comme influenceur. Là, je préfère ne pas être un influenceur, je préfère être un modèle. Si je suis un modèle d'une communauté, واخا تكون غير ديال 50 personnes واخا غير 30 personnes واخا غير 100 personnes واخا les chiffres ne comptent pas, le plus important c'est دوك الناس اللي انت tu vas les influencer باش هما ils vont influencer les autres, tu vas être leur modèle في le bon truc في الاداب في الاخلاق في المعاملات في ce que tu fais في خدمتك فهمتيني سي ça انا pour moi ملي كتقاد هذا داكشي ديالك صافي كلشي كيجي من بعد. Exactement. Baba Ali, on a parlé du passé, de tes expériences, de beaucoup de choses. Comment Ali Rahal Soulami voit sa vie dans 5 ans? En sachant que 5 ans, là, c'est rapide. Hein? Ouais. Donc, comment Ali se voit l'avenir dans 5 ans, Inch'Allah, personnellement? Alors, un an, la définition. Ce qui définit le futur, c'est le présent. Donc là,
je suis concentré elle est le présent ديالي. Je suis concentré elle est ce que je fais, elle est mes projets et elle a ce que je fais maintenant. كنشوف ce que je fais maintenant. انت par exemple هي خرجت لك كورونا. شكون اللي كان غايقول لك ce que je ferai peut-être que فهمتي. Donc d'abord je me concentre elle est ce que je fais, ce que je voulais faire et ce que je suis en train de faire. Donc je me concentre elle est le présent ديالي باش نقاد le futur inchallah. Inch'Allah. Je te souhaite le meilleur des futurs. Amin, À amin, toi et à amin. toutes les personnes qui regardent et à toutes les personnes qui regardent. Amin. Alors, Baba Ali, Baba Ali, Baba Ali. Ali, c'est quoi pour toi la réussite? Je pense qu'on va, vu que la question elle est un peu floue, Adingolo, c'est quoi Ali pour toi une réussite professionnelle? Anna, pour moi, la réussite, déjà, c'est un état d'esprit. وهي الرضا والقناعة. الرضا مع القناعة. عقل عليها بحال هكا بداك الآن. الرضا والقناعة. مني كنولي أنا راضي على راسي، راضي على de ce que j'ai fait, j'ai réussi. Autre chose, c'est pas suffisant. علاش؟ Parce que là, كنت أنا je réussis dans ce que j'ai fait وصافي كون ما مشيتش قريت كون خدمت غير مع لا فامي وبقيت كناخذ ان صالير وجالس مي انا سي با مون بوت انا مون بوت dans la vie en général c'est de créer de la valeur c'est نهز راسي للفوق ونجر معايا une certaine communauté انا منين نبغي نطلع كنبغيش نطلع بوحدي نطلع انا سي سا لا ريوسيت بور مو انا لا ريوسيت بور مو سي كون جو في فوار شي واحد عاونته ووصل سي سا انا بور مو il faut être créateur de valeur ماشي غير خدام لراسك فهمتي حيت كون بغيت نخدم لراسي غندير حاجه اخرى ما غنديرش ان ميتي فيه لا عرفتي حنا لو ميتي ديالنا شحال فيه ديال الناس عرفتي شحال فيه ديال لي ميتي quand tu fais ce que tu fais tu es architecte tu es fleuriste tu es restaurateur tu es menuisier, tu es maçon, tu fais la construction. Il y a énormément de métiers, un seul métier. Ali, واحد لا كيسيون يمكن الناس ما دازش لهم في راسهم. دابا الا علي رحال ان شاء الله شي نهار تزوج باسكو علي ما مجوجش هكا يلاه وصلت. علي شي نهار تزوجتي تقدر دير العرس ديالك ولا ما ديرش العرس ديالك؟ ان شاء الله باذن الله العكس ديالي. طيب وانت؟ انا عارفو كيفاش غيكون بصح عارف combien de jours عارف la thématique plus ou moins ça va dépendre de imta. Donc le mariage ouais, c'est normal je suis dans le métier tu vois donc je sais ce que je veux je sais même tu vois qu'on a شنو غيكون فيه انا المارياج ديالي غنبغي نرجع للتقاليد القديمه d'abord je vais faire entre éthique et esthétique entre authentique et moderne غنرجع للقديم غنرجع ل7 ايام باسكو لو مارياج ماروكان في الاصل ديالو كان فيه 7 ايام ابخي داز 3 ايام tu vois donc غترجع لديك الفرحه كان واحد الفرحات واعرين الحمام ديرنا عرس ديال 7 ايام ان شاء الله باذن الله علاش لا يا سلام دوك نهار نسمع علي تزوج غادي نعرف سي كيك شوز دو وجد الكوستيمات ديالك لا ماشي 7 الكوستيمات pour t'expliquer la culture marocaine donc les jours avant le mariage c'est ديال la femme c'est-à-dire c'est les femmes اللي كينشطوا بعضياتهم c'est tellement culturel que c'est les femmes qui en profitent هما اللي كيديروا الحمام هما اللي كيديروا الحنه هما اللي كيديروا دوك اللي كيجيو قبل من العرس tu vois donc les événements اللي قبل من العرس. D'ailleurs Ali en parlant de culture et de mariage c'est quoi la vraie culture marocaine ديال العرس c'est-à-dire marocaine طبعا ديالنا en fait ce que tu dois savoir c'est que le mariage marocain c'est un mariage qui est culturel et religieux. Mais كنهز الفاتحه je suis dans le religieux
Ok. ملي كتهز العروسه في العماريه Ok. جو سوي دون دو كولتوريل. ملي كنضربوا الصداق جو سوي دون لو ريليجيو. ملي كنجلس نبرز ولا كندير الحنه ولا كنجلس في الفوتو ديال Culturel. العروسه سي كولتوريل. Ok. Et Tu chaque vois, pays a sa propre culture. bien sûr, c'est normal. Chaque Le région, Maroc, بعدا في المغرب chaque je voulais. région chaque région في المغرب عندها la culture ديالها. هادشي بغيت احنا نقول كان لك سمح لي chaque ville d'abord chaque ville est différente. ville en fait chaque كل مدينه ولا كل منطقه Ok chaque منطقة. région. شاف بحال دابا كتكون المنطقه كيكون عندها فهمتي بحال دابا باغ اكزومبل حنا امتى كنعرفوا هادشي العريس اون جينيرال العروسه كتطلع في العماريه من بعد كتهبط كتعشى ومن بعد العروسه كتعجبهم هاد العروسه شاك فوا كنقول لك يكتبوا لي راه قلت لك من بعد ملي كتعشى وداك الشيء هنا فين كتدخل لا كولتور افيك ان بوين فور. الناس ديال فاس كيديروا الدوره الفاسيه، الناس ديال سوس كيديروا الدوره السوسيه ديال شلوح، الناس ديال الشمال كيديروا الدوره الشماليه. هو دونك كل واحد عاد باش كيدير الصحراوه كل واحد اي كومون اي ريبريزونت ديك لا كولتور ديالو. ابري سا ديبون دي فامي، كتلقى اون فامي من الشمال مجوجه مع اون فامي من فاس ولا من الصحراء ولا من هذه، دونك كيتفقوا على شنو غيديروا. بوتيتر دي فوا كتلقى شي عروسه هي شماليه ولكن كتلبس لبسه فاسيه tu vois, pour représenter la nouvelle famille, ouais. Mais le mariage marocain, pour moi, c'est le plus beau mariage du monde. كل شيء ليه. ديجا حنا بعدا العروسه ديجا حنا لا ماريي كتخرج في العماريه كيناش كتخرج ديجا مهزوزه، ديجا كتخرج كتكبر بها، سي ان مومون كي انكرويابل. كتخرج لا فام مهزوزه هازينها tu vois كلشي كيشوف. انا سي لان دي مي سي لان دي مي مومون بريفيري في المارياج. كتبان لك العروسه بحال خارجه كلشي كينوض كلشي كيصفق دونك سي مانيفيك. يعني justement واحد لو تروك دابا كيجيني جو بونس لي جون يي بونس دي فوا دابا انت عالي مشيتي قريتي على برا وعشتي وكتبارك الله كتسافر دونك tu as un vrai savoir étranger كتعرف un petit peu comment ça se passe tu as profité. Est-ce que tu as jamais pensé à Ali à développer le savoir en dehors du Maroc? C'est déjà fait et c'est prévu les deux. Déjà C'est درتي un déjà un mariage en Europe ou là زعما je parle pas là aux de États-Unis, l'Afrique. en Europe, en Afrique et en Afrique du Nord. D'ailleurs, le dernier mariage que j'ai fait en Afrique, c'était en Tunisie. عقلت Exactement, c'était il y a 1 an et demi. On est parti, au Dina, des Algériens qui vivaient à Tunis et qui ont fait un mariage marocain. داروا باش l'Afrique تعرف du Nord. باش تعرف les cultures qui دايرين. Magnifique, Et c'est beau. درناها في سيدي بوسعيد. C'était une très belle expérience. عقلت كان معك سيدي احمد ياك. Exactement, كان معايا سيدي حمال كان عقلت معايا ياسين. C'était une bonne expérience. مشينا تما بليكيب ديالنا tu vois بكل شيء. Et كتشوف التوانسه tu vois التوانسه داخلين كيشوفوا ديك لا كولتور ماروكان. Avec d'ailleurs كاين لو مارياج في لي هايلايت ديالي كاين لو مارياج en Tunisie. كتشوف tu vois كتشوف الناس داخلين tu vois comment les Tunisiens ils découvrent la culture marocaine, la culture des mariages. La culture ديال المارياج ديالنا n'a rien à voir avec la culture ديالهم. هما مسلمين وحنا مسلمين، هما عرب وحنا عرب، ولكن راه ça n'a rien à voir. Les Tunisiens ملي يدخلوا لو مارياج ماروكان بقاو حالين فمهم. tu sais اول حاجه غير بالماكله هما ما كي عادي مشينا انا وطه لا العرس. خلي لو منيو وخلي داكشي مازال ما وصلناش لو منيو. غير بلي كوكتيل وداكشي اللي كيدورو عاد باش نوصلنا للمنيو. هما جينيرالمون ما كيعطيوش الماكله بزاف في لي مارياج ديالهم. جو ريسبكت لا كولتور جو ريسبكت سو كيل فون مي غير بور تو دير حنا مهورين لي مارياج ديالنا مهورين. اون ان تري بون كولتور اي مالوروزمون الناس ما كيعرفوهاش بزاف. عرفتي عادي جوستومون هاد لانيكدوت هادي ما شي با واش ديجا عاودتها لك. كنا مشينا انا وطه في جو بونس 2016 كنا مشينا لتونس كنا معروضين لواحد العرس. جالس مع طه كنا في لوطيل انا وياه وجو جالسين وحق هاتي عالي باقي دابا كنتفكرها كنضحك. جالسين كيقول لي طه نتغداو وجو كنتغداو وحنا مغاربه تشوف كنقول ليه شوف ناكلو شويه باش الليل غادي ناكلو مزيان. ما لقيتو ما يتكالياش. مشينا العرس يافي با دو نوريتور
وي سي طاكي صا، انا هادشي اللي كنضحك كنقول لك، معاه. هادشي اللي قلت لك. الوغ كو حنا انا باش تعرف، انا اول حاجه درت، مي سا سي ان تروك اللي كنديرو ديما، هي جيسي توجور دو كريي ديك لا ديفيرونس. Un ce que j'ai fait, c'est que quand je suis parti en repérage en Tunisie, repérage, c'est repérer les lieux pour Ouais. voir ce qui va se passer et pour voir انت شنو غيخصك، شحال ديال لو بيرسونيل، واش غيخصك تا بروبر كويزين، واش غيخصك. دونك ملي مشيت لتما اول حاجه سولت عليها هي لو مارياج تونيزيان، كومون كيفاش كيدوز، سي كوا لي كولتور ديالهم. premièrement pour ma culture générale et deuxièmement باش نعرف انا où est-ce que je vais créer la différence. دونك ملي قالوا لي ما كيعطيوش الماكله، La différence belle. ما بين، شوف انا ما بين كنابي وكنابي كنزيد كنابي. وي عاشو. والحار خير. Exactement. Non, mais Et حنا c'est شوف la culture ديالنا في les mariages et même في autre chose, on a une culture, on a une histoire. خص غير الواحد يقراها ويتشبت بها. Baba Ali, je pense que on a fait le tour. Exactement. Je pense les questions. Franchement, Kangoula Alik, comme petit frère, tu es un bel exemple. Ok, je venais live Mac parce que Glissa vraiment حلوة. راه دوزنا 3 سوايع عادي. ومازال Exactement. والله الا ما وصلك عرفتي، انا كنت انت. كنشوف باقا 5 مينوت تنقول اللهم نجيبو من دابا tu vois. اللهم نعلمه. Donc, Baba Ali, Anna, je vais te donner deux questions rapides. Nous allons نجيبوها. إلا عجبك هادشي، عجباتك هاد الجليسة و tu penses que مازال كاين ما يتقال ولا الناس عجبوها. Moi, je suis انا prêt à شوف refaire. انا شوف مع الناس قال لك نكملوا. لا هو ناكل. قلت لك. يلا يجوج. واه يلا شنو يجوج. الجوج، انا راه عندي لي في ناعسين، عندي لانا وميلا كندخل كيفيقوا لك مع الثلاثة. يلا عندهم هذوك ساك الثلاثة. Mais par عطيني. contre, non, أنا ce que je te propose Baba Ali, c'est إلا مثلا مازال ما كملناش في هادشي. Si tu veux demain ou le lundi ou là un jour, نزيدو هاد الجليسة نكملو هاد الهضرة. Si tu veux, on peut faire Il un autre jour. a fait d'autres trucs. Et qu'est-ce que je voulais te dire, Akhoya Ali? Ali, d'abord, tu sais qu'il y a beaucoup de jeunes qui te regardent et tu es un exemple pour beaucoup de jeunes. Ouati Radi Ibqa. Anna, Akhoya, j'aimerais bien que tu donnes un conseil encore, et je te le dis dima. لهاد le jeune اللي اليوم بادي حياته ولا بادي قرايته ولا بادي خدمته, qu'est-ce que tu pourrais lui dire زعما comme un grand frère منك ليه؟ Chaque jeune a un rêve. Yak. Dès que le rêve, il faut y croire. Dès que le rêve, ça peut être un projet. D'ailleurs, quand on se pose des questions, là, les projets, comment réussir un projet, je vais lier les deux. Dans chaque chose qu'on fait dans la vie, il faut y croire. Premièrement, on a la phrase tout à l'heure, si on n'est pas convaincu un truc, on ne pourra pas convaincre. Ça veut dire qu'en général, n'importe quel projet, il faut y croire. Après, il y a des étapes à suivre pour réussir un projet ou là pour réussir dans la vie. Il y a le avant, il y a le pendant et il y a le après. Avant un projet, c'est l'étude de projet. Quand l'étude de projet, quand tu vois, quand on sait de quoi ça parle, quand on et quand on chauffe la faisabilité d'elle. ما نكونش عاوتاني كنحلم في دي تروك امبوسيبل. فهمتيني ولا ماشي انا غادي نجي نبغي نصور طياره alors que انا عندي ان ديبلوم في حاجه اخرى. فهمتي؟ donc نشوف la faisabilité d'elle. J'étudie mon projet. من بعد je donne les moyens لهذا le projet. ونديرو بالعقل. En même temps كيف ما قلت لك j'y crois. Je dois croire en ce projet. Si je ne crois pas en ce projet, بلا ما ندير. Et le conseil اللي غنعطي هو اللي عايش به انا دابا. Et ça fait partie de l'explication de la réussite pour moi. Essayez de vivre de vos passions. Parce que quand on a une passion, on excelle. On ne travaille jamais. Et on le fait par amour. يعني عاود نرجع لك tout à l'heure فاش كنت كنهضر لك على توبروز. Pour moi توبروز c'était غير ضحكين غير لاعبين. فهمتي ولا لا؟
Pourquoi? Parce que j'adore ce que je fais. J'aime ce que je fais. Donc, ملي كنفيق في الصباح ما كنفيقش غنمشي للخدمة 7 الصباح فهمتي؟ فايق ناشط. فيق مع 7 الصباح، أنا كنفيق 7 الصباح كنطلق الشعبي عادي، ناشط مع راساتي فهمتي؟ لي زوند، شوف لي زوند بوزيتيف كيجيبوا لك لي زوند بوزيتيف. فايق أنا مع راساتي ناشط العيبات، نمشي للخدمة ناشط، كندخل شتي الناس اللي معايا خدامين معايا كنسلم عليهم ضاحك. علاش؟ باش حتى هما يدوز ليهم النهار زوين. انا ملي كنفيق في الصباح، صافي واحد القضيه، ملي كنفيق في الصباح او فون دو موا بلا ما نقولها بلا ما نتلفظ بها، كنقول اليوم غندوز نهار زوين، وكيدوز ليا نهار زوين. علاش؟ باسكو مي بونسي سون ديريجي فيغ داك نهار زوين. نديرو لايف على هادشي، على لو سكر، حيت هو لو سوجي اللي ما جبتش. Exactement. Non, mais حنا ce qu'il faut savoir c'est que حنايا on crée notre propre réalité. La réalité اللي بغينا حنايا كاينه فينا، خصنا غير نبغيوها. Et نهضر rapidement على la loi de l'attraction اللي انا كنآمن بها بزاف. La loi de l'attraction, elle ne connaît pas le négatif. Par exemple, ملي كتقول je ne veux pas arriver en retard. انا ما كنقولش je ne veux pas arriver en retard، ما كنقولش باغي نوصل معطل. انا كنقول بغيت نوصل في الوقت، je veux arriver à temps. انا ما كنقولش واقيلا غادي نمرض، كنقول لا ما غاديش نمرض غنبقى صحيح. فهمتي؟ داك لو نيجاتيف لا لوا de l'attraction ما كتامنش به. Et donc si j'ai à donner un conseil لجميع الناس اللي كيشوفوا فينا، غنعطيكم واحد الحوايج اللي انا كنديرهم. اول حاجه، انا دابا عرفتي لو فلاش باك اللي كيدار في الفيلم. ان فلاش باك سي بور ترجع اللور. انا اش كندير دابا؟ كندير ان فلاش فورورد. je me mets sur mon lit de mort. انا دابا كنتخيل راسي غدا صافي، غدا غنودع هاد الدنيا، وكنسول راسي ce que j'ai fait, est-ce que ça vaut le coup? Est-ce que ce que j'ai fait vaut le coup? داك حياتي كامله، داكشي اللي درت، فين مشيت وداكشي، est-ce que ça valait la peine? Et moi ce que je veux c'est que الناس هاد لا كيستيون ديالهم ماشي تيبغي يموت هاد باش يقولها، يدير ان فلاش فورورد ويقولها دابا، ويسول راسو واش داكشي اللي غندير ça vaut le coup. علاش؟ باش من الاول ما نمشيش في شي طريق بيزار. متفقين؟ متفق معك. Deuxième truc, j'identifie, Anna, en tant que personne, j'identifie, on va dire, 3 adjectifs qui font d'une personne merveilleuse. شنو هما les adjectifs اللي بالنسبة لك une personne est merveilleuse؟ كتقولهم انت لراسك. انا لا سي با une question، زعما هاد لي 3 كل واحد ديالو. انا ما كنشبهش ليك وانت ما كتشبهش الاخر، والاخر ما كيشبهش الاخر، بحال العرس. اكزاكتومون، برافو عليك. كل واحد لومبرينت ديالو. دونك كل واحد كينوطي في ان بابي 3 ديال الحوايج اللي بور لوي هاد الناس هادو اي سون ميرفيو. اش كيدير؟ هادوك لي 3 ادجيكتيف لي زابروبري، كيديرهم لراسو، كيولي هو يبغي يولي بحال هكاك. اوكي متفق معايا؟ هذا لو دوزيام تروك. غنعطيك لو ترويزيام تروك كي امبورطون، هو انني قبل ما نعس كنقول في راسي شنو درت اليوم. وخاص تعرف واحد القضيه، دابا ملي غديرها غتعرف بان 90% ديال داكشي اللي درتي في النهار كلاخ ضيع الوقت. دونك قبل ما نعس كنجلس مع راسي وكنقول شنو درت اليوم، واش درت شي حاجه مزيانه، واش عاونت شي واحد، واش قلت شوف ما عنديش باش نعاون، ما كنعاونش بالفلوس، كنعاون غير بضحكه. كيقول لك الابتسامه في وجه اخيك صدقه. متفقين؟ متفق معك. نعطيك ان كاتريام بوين. لو كاتريام بوين هي ان كل شهر كنحيد واحد لو تروك موفي مني انايا. اون ني با بارفي، ياك اون ني با بارفي، ولكن عندنا دي ديفو. دوك لي ديفو كل نهار كنحيد واحد، كل شهر كنقول انا غنحيد. ما يمكنش نقول انا ما غنكعاش، ما بقيتش غنكع،
باسكو سي با بوسيبل الا جيتي من النهار الاولاني وقلتي انا ما بقيتش غنكع. ولكن اش غنبدا نقول؟ غنقول الا كعيت ها شنو غندير. فهمتي؟ كتجي دقه دقه. اي افيك هاد لي زيتاب اللي كنقول لك انا دابا بيرسونيلمون هذا عبدو ربي هذا جي ما بقيتش كنكع، ما بقاتش شي حاجه اللي تكعيني. ديجا دو باز ما كتكعش. ديجا دو باز ما كنكعش، ودابا ما بقاتش كاع شي حاجه كتكعيني. Tu sais علي اليوم جي بارلي افيك ان امي قال لي واحد لا عرفتي صيفط ليا في واحد لانات فوكال تخربقت. عرفتي اش قال لي يا علي؟ قال لي كنت كنتمشى اليوم وانا نقول غادي نقول الحمد لله على تو سكو جي، واخا لي شوز لي بلو فوتيل اللي كاينين في العالم غادي نقول الحمد لله. الحمد لله كنقد نتمشى، الحمد لله كنقد نجلس، الحمد لله كنقد نضحك. الوغ اسمع جو في بارطاجي يلا سيتي سيري جو في بارطاجي افيك توا. J'ai presque fini. Et je pense que الناس je vous invite إلا كنتو كتشوفوا هادشي je vous invite à un moment حيت بزاف كيقول لك الفلوس ولاباس عليه ما عندوش مشكل. كلشي عنده مشكل في الحياة ديالو كامل، سواء ان بروبليم بيرسونيل سواء ان بروبليم فينانسي ان بروبليم فاميلي. كورونا فيروس قاس راه كيقيس كلشي باش تعرفوا زعما لا في كي دايره. راه on a tous des problèmes différents. Donc en fait je vous invite انايا كل واحد يجلس مع راسو. حنا نقطعوا هاد لو لايف دون با لونطون دون تو لي كا، وبنادم يخمم يقول اش عندي. الحمد لله كنقد نهضر ناري، كاين شي واحد ما يقدرش يهضر. الحمد لله عندي والديا، كاين مسكين ما عندوش والدي. الحمد لله عندي فين نعس وما ضربنيش البرد وما طيحش عليا الشتا. كل واحد يحمد الله على داكشي اللي عنده، وغتخرجوا منه واحد لو ميساج اللي هو اللي تري تري تري. الوغ انا غنعاود لك واحد، هذا سي ان سكري اللي غير بيني وبين راسي وحتى شي واحد ما كيعرفو، اي جو في لو بارطاجي افيك فو باسكو سا فا ايدي بليزيور بيرسون. انا سي ان سكري ديالي. انا ملي كندعي الله وملي كنطلب الله ما عمرني ما كنطلبو في لي ريشيس. انا غنفسر لك، ما عمرني لي ريشيس غيسمع لا كلشي غنفسر لك. انا ما عمرني ما كنطلبو لي ريشيس. سي كوا لا سونتي سي اون ريشيس، الفلوس سي اون ريشيس. ما عمرني ما كنطلبو على اون ريشيس، انا كنطلبو على لا ساجيس. علاش؟ باسكو لي ريشيس عطاهم ليا مني تزاديت. انا مني تزاديت عطاني صحتي، عطاني لافو، عطاني درهم، 2 دراهم. ما كنطلبوش انايا باش يعطيني 10 المليار، كنطلبو باش يعطيني لا ساجيس. لا ساجيس هي الحكمه، يعطيني ديك الحكمه باش ديك 2 دراهم تولي 4 دراهم، تولي 10 دراهم، تولي مليون، تولي 10. هاني بقات دقيقه. عرفتي اش داير؟ طفي وعاود. يلا غنخليك تاكل بعدا. طفي وعاود يلا.